نبات ميديا. نبات ميديا. نبات ميديا. نبات ميديا. نبات ميديا. سلام تخاتلتي نبات ميديا كمي كنيهم كمي اللهم أب زلزلهم سلام تعنان نعاكم يخون نابلنا نلومون كم تلمود زي تفلالي تحسطا زلوم مدبات كلنا شير لايك سابسكرايب ناقبرنا دما نزي يوتيوب channel أب معباي كل زكاة لنا كنقبر دقاقمنا نتصوع بغتانا بتلومي عدالين يزلنا مدبات كنحل فينا كمزي عبس لي نريو زلنا دما بلوت أفريقاوي تقالاداماي كردم بشكلتا ناي كلتشحن عسران حموشتن بينيام قرماي كوينو تعاويت له نبينيام قرماي انقع حقوسكا انقع دما فرص ماها رغبكا خنبل نفوتو كومون بعبيو نهزبي إرترا انقع حقوزرنا كنبل ندلي بدرجة هاقراويت غانتا انترينا يدما إرترا بدرجة غانتا تعاويت الله هاقراويت غانتا قد مشكلتا كاب أفريقيا قداماي درجة حيزالا أبا كلتشحن عسران حمشن وننتقنه معس زطراي كمزي نريو زلنا ون هاقراوي فدرشن قد مشكلتا إرترا بلوص فدرشن أفريقيا تبايلو تشليم الله هاقراويت غانتا إرترا بلصتي هاقراويت غانتا أفريقيا بمخان تعاويتا أبو منبر هاقراو فدرشن قد مشكلتا إرترا أتو تمسكن ردا ودشكا أب كيغالي رواندا أبز تخايد تسنبل ترخيبو نتي شلمات تركيبو له بزي أقاطع مدما نقولهم تقادمتي هاقراويت كانتا قد مشكلة إرترا انقوا حقوسكم نقول هزب إرترا دما انقوا حقوسنا كنبل نفتو ناب زغصل مدب مسن حلف كبور بريزيدنت هاجر إرترا ناب السودان عدت يقبر كمزلو كلنا رئينا تعذبنا لنا إذا ما أنت عينت ملختي وزحلف كنرينا نعفا برس شرزبالو كمزلو نابهم كنبلو جوبوليتيكاوي نايا سلالفات صوتا كم صحاي برهان زبره مبصح كبور بريزيدنت إسياس أفوركي عدت بريزيدنت إسياس أفوركي ناب بورت سودان ناي بروتوكول مبصح تراي زيكونه بعابي ترجم أبتزوبا ناي بوليتيكا متنقاطا دولي كاب قداماي معالت وق حد سودان جميرا مس منقص سودان زوز بلد إيرترا بتطلع كارت دارفور نصوتا نايت زوبا زي غلغلو بروجكتات كتكبرو ويون منقص سودان صقتي بمفتار اب سودان علالق كله زفتونو منقص إيرترا لومي بمبصحة بريزيدنت إسياس عبي ملغت سريدلو اب كيح بحري اف دقك وهابن نزبل ناي منقص بلصقنا فرعرع نلولاونت إيرترا طرح زيكونه نسودانن جبصن قطتاوي حدغا مخانو እዚ ናይ ሎሚ ናይ ፕሬዝደንት ኢሳያስ ምብፃሕ መልእኽቲ ካብ ፀሓይ ንላዕሊ ንፁር ኮይኑሎ መንግስቲ ሕቡራት ኢማራትን መሓዙታን ጂኦግራፊን ድሕነትን ሱዳን ብምቕያር ማያዊ መስመር ክልወጥ ይኽእል ኢለን ንዝሓስባ ቀይሕ ባሕሪ ቀይሕ መስመር ምዃኑ ከምኡውን ኢትዮጵያ ናብኡ እትኣትወሉ ኣፍ ደገ ብመንገዲ ካርቱምን ኣስመራን ብሓባር ከም ዝወሰን ኣብ ፀልማት ብሕቡእ ምስ ኢማራት ብዝግበር ውዕላት ከም ዘይኮነ ናይ ሎሚ ናይ ፖርት ሱዳን ምብፃሕ بزيمات منقدي أبريلو عدت بريزيدنت إسياس أفوركي دقفن منقص السودان تراي زيكونه محزنة هزبتات إيرتران سودانن داقماي زرقا قصيو لعلو خلقن سودان تمقاقيلا ناب فرس هاجر ناي ملوات أتقولو كم زبر عنه بتزاواري ملاشيو كبر بريزيدنت إسياس ملقتقا بسيحلو زي تاقس تولي حلاوي كي بحرن زبانان حب عصمو كالي توساقون نعوز ملكات حسر زبالة فيديو لنا نابو خبلكم حبيرنا نكتاتلو
بخمزي كنريو زصنحنا ملكع دما حزبن منغستن السودان نكبر بريزيدنت هاجر إيرترا አቶ ኢሳያስ አፈወርቂ ድሙቕ አቀባብላ ገይሮምሉ ኣወል ስዒድ ኣብ ናይ ሎሚ ዝዘርግሖ ቪድዮ ብዛዕባ እቲ ጌታቸው ረዳ ዝገበሮ ቃለ መጠይቕ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ክዘዋወር እውን ዝቐነየ ኩላህና እውን ዝረኣናዮ እንታይ እዩ እቲ መልእኽቲ እንታይ እዩ እቲ ዕላማ ክህረም ተደልዩ ብንጹር ጠቒስዎ ኣሎ ናብኡ ከብለኩም እየ ሓቢርና ንከታተሎ يبلومن اتاب غزيو غز لعله حلافነት ዝነበሮ ድሕሪውን መሰጋገር መንግስት ክልል ትግራይ ዝመርሕ ዝነበረ ጌታቸው ረዳ ከምዝ ትሪወይ ስለዚ ካልኦት መራሕትኹሙን ከምኦም ዝብል መልእኽቲ ናብ ህዝብ ትግራይ ክሓልፍ ይተደልዩ በዚ ድማ ህዝብ ትግራይ ክሓፍር ክሽቁረርን ኣመሪሕነቱ እምነት ከጥፍእን ስለዝተደልየ ክልተ ወድ በሻሻብ መገድ ጌታቸው ረዳ ጄኖሳይድ ዝባሃል ነገር የለን ዝብል መልእኽቲ ክሕልፍ ይደልዩ ብርግጽ ድማ ጄኖሳይድ ተፈጺሙ ዲ ተፈጸመን ንሕግን ምርትዖታትን ገዲፍና ሓደ ትግራዋይ ንወድ በሻሻብ ጄኖሳይድ ክኸሶም ምዝደልሞ ናብ ቤት ፍርድ ምዝቀርብ ጌታቸው ረዳ ጠበቃናይ አብይ ኮይኑ ደው ከም ዝብል መስኪሩሎ ነዚ ብግህዶ ኣብዚ ቃለ መሕተት ኣረጋጊጹልኩም እዩ ሓደ ካብ ላዕሎት መራሕቲ ህዝቢ ትግራይ ዝነበረ ሰብ ንወድ በሻሻ ክከላኸለሉ እንተ ጀሚሩ ድማ እቲ ክሲ ገና ከይተበገሰ ውዱቕ ከም ዝኸውን ርዱእ ይገብሮ እቲ ናብ ህዝቢ ትግራይ ክሓልፍ ዝተደልየ ሳልሳይ መልእኽቲ ጉዳይ ጄኖሳይድ ካብ ወድ በሻሻ ናብ ካልእ ንምጥባቕ እዩ ንኤርትራ ወይ ኣምሓራ ወይ ካልእ ኣካል ብጄኖሳይድ ብምኽሳስ ንወድ በሻሻ ካብቲ ክሲ ናፃ ንምግባር እዩ ንህዝቢ ትግራይ ምስ ኤርትራን ኣምሓራን ጥራይ ከም ዝበኣስ ንምግባር ዝዓለመ እዩ ካልእ ክሓልፍ ዝተደልየ መልእኽትታት እኳ እንተሎ ምስ ተወሳኺ ጭብጥታት ኣብ መጻኢ ክንዛረበሉ ኢና أنا نتقال محتت مسراخو مچم كم كل سبب كند فودكاتشو ردا حفيره اتوم ابت الدراش ناي تقال محتت زنبرون كما يسحقوهم زنبرو رايهم ቅድሚ ሕጂ ኣብ ፕሮሳተይ ነቶም ኣዳም ኢትዮጵያዊው ሙሴ ብኢትዮጵያ ነይሩ ማርያም ንኢትዮጵያ ስለዝፈተወታ ንየሱስ ኣብዛ ሃገሬ ቅመጥ ዝደሊ ኢላቶ ዝበሉና ጽሉላት ምስራኹ أبيوتي كندي مجانين حلاوات ريمو كم زعينة سبقن ريي فلتني إلى نيره حجقن كاب أم زقدد متيو حدا سب نولك أو ربحي أخبل بخمزنا يجيتات شو ردا درجة وارد كفكد ترى انت سميعنا يفلتن سبن على ما يلو ما انت زبي كونن دوردت هيوتو نسوي بتاريخ إيرترا قالوا فيات لك عنستيو من انت زبي إيرترايلن أرنات عمن مسأزز سراويت إثيوبيا تعرارخا يمرعوان يولدان نيرانين زبل تاريخان إذ مسوات من انتها قري نزعبي على ما هزب ختعوت كل خفل زقبوت خفل كم زن احنا بوحدون نرخبو زلنا نفسها تحسر توارد تتصرف تتأمي تتأمئ تدكم تساقه بعبي دما تسوق من تولك أو ربحان قراسون يلك خمزنا يتات شو رداخ تكبرجن أب تاريخ عالم من البات نايم جمريات بهايلو أب جينس بوك أوف ريكاردس كسفر زلوي ورادا يبلو أمحرون ترخبو ورادا إزي إذا قال محتت زجهادو خالق نجربنا له ጌታቸው ረዳ ብዝእዋንዚ ምስ ፕሮስፔሪቲ ፓርቲ ተጸምቢሩ ንሕወሓታት ፊው ምስ ጻድቃን ኢድኒ ተታሓይዞም መጽዮም ኣብ ትግራይ ስልጣን ንምሓዝ ዕላማ ገይሮም እዮም ዝጽዕሩ ዘለዉ ዝብል መረዳእታ ዝነበሮ ብዙሕ ሰብ ኣሎ ሕጂ ግን ጌታቸው ረዳ ነዚኣ ብንጹር ኣግሂድዋ ኣሎ ዕላማ ጌታቸው ውልቃው ረብሓይ ህዝቢ ትግራይ ይሃሉ ኣይሃሉ ሕወሓት ተሃሉ ኣይተሃሉ ንጌታቸው ኣይንታዩኒ ወድ በሻሻብ ጄኖሳይድ ይተሓተት ጉዳይ ጌታቸው ረዳ ይኮነን ምክንያቱ ከምዚ ዓይነት ቃለ መሕተት ኣካይድ መቸም ጌታቸው ረዳ እንጅል ውዒሉ እንጅል እንተሓደረ ጽባሕ ንጎ ንህዝቢ ትግራይ ኣይኮነን ክመርሖ ነዛ ገጹ ኸማን ክሪኦ ከም ዘይክእል ፍሉጥ እዩ እታ አንኮ ዘላቶ ምርጫ ንነፍሱ ብሓደ ገዛ ዓጢው ካብ ዓይን ሰብ ምኽዋል ብወገን ወድ በሻሻ ግን እቲ ሸቶ ብልክዕ ተወቂዑ يمبر بزي قدس بحجن ود بشاشا بجنوسايد زخصص نخيهلو بايتات اتحللو نيليتن مرحتن تقراي نسخم كوهم زعينة سباتي خمز بالملغتي احلي فلو
ስለዚህ ዝቕጽል ስጉምቲ ንጌታቸው ረዳ ሽልማትን ዝለዓለ ስልጣንን ረብሓን ካብ ወዲ በሻሻ ምቕባል ክንከታተሎ ኢና ጠጥዕሙ እዚ ዝርአ ዘሎ ይኹም ተዓንተ ዝበልኩ ማለት እየ ህዝቢ ትግራይ ነዞም ሰባት ብኸመይ ዝሓቶም መንእሰይ ስቕዲ ክብል ብሓፈሻ ነቲ ጽምዶ ማለት ጀነራል ክሪኦ ከለናሲ ብኣቨሬጅ ክትረኸሎስ ኣብዛሓ ህዝቢ ትግራይ ነቲ ጽምዶ ይድግፎ ዶ ኣብ ባይታ ስለ ዘለኻ ዋላስ ይቃወሞ ምክንያቱ ኣብ ጽምዶ ዘለዎ ኣካላት ደገፍ ህዝቢ ትግራይ ከም ዘለዎ እዮም ከርእዩ ዝፍትኑ ኣብቲ ናቶም ፕሮፓጋንዳ እሞ ህዝቢ ትግራይ ኣብ ባይታ ዘሎ ከመይ ዝሪኦ ፍጹም ድጋፍ ኣይብሉ ምስ ሻዕብያ ዝግበር ጽምዶ ናይ ህዝቢ ድጋፍ ኣይብሉ እቲ ንሱ ሒዝዎ ዘሎ ሓሳብ ከመይ ጌርካ ተካፍእ ከመይ ጌርካ ድማ ህዝብታት ተናቆት ከመይ ጌርካ ድማ ጎረባብቲ ተጸልም እዩ ካብዚኣ ወጻኢ ዝኾነ ይኹን ስራሕ ክሰርሕ ኣይረኣናዮን ሕጂ ድማ ብመንጽር ናይዚ ኣብዚ ትርእይዎ ዘለኹም ናይ ወረ ዩቲዩብ ቻነል ብምኻድ ብዛዕባ ጽምዶ ከመይ ትርእዮ እዚ ጽምዶ እዚ ናይ ኩናት ዘይኮነን ኢሉ ምስ ሓተቶ ወይ ህዝቢ ትግራይ ይድግፎ ድዩ ምስ በሎ ብፍጹም ተኣምር ህዝቢ ትግራይ ኣይድግፎን እዩ ህዝቢ ትግራይ እንተዝሕተት ነይሩ እውን ኣንጻር እዚ ጽምዶ እዩ ድምፁ መሃበ ነይሩ ክብል ክዛረበ ሰሚዕና ኢና እስከ ናይዚ ገዲፍና ብዛዕባ ህዝቢ ትግራይ ኣይቅበሎን እዩ ዝብሎ ዘሎ ብዓይንና ንሪኦ ስለ ዘለና ፀገም ዝበሃል ኣይኮልን ኩሉ ሰብ ፈሊጥዎን ሪእዎን ስለ ዘሎ ንመዘኻኸሪ ክኾነ ግን ንሶም ክሕሱ ንሕና መረጋገፂ ክነምፅእ ምርብራብ እዩ ዘሎ ትጉዕዞ ነዛ ቪድዮ እዚኣ ክንጋብዞ ጽምዶ ኣነ 100% የድግፎ ጽምዶ 100% ካብ ምንታይ ተበጊሰ እየ እዘን ወሰን ዝነበራ ከባብታትና ሓራ ኮይነንስ ሰብ ተሓዋዊሱስ ኣውደ ዓመት እውን ጽቡቕ ውዒሉ 40 ድየን ገለ ምናልባሽ ከይጋገ ክፍሊ ትምህርቲ ይፈልጦ ቤት ትምህርትታት እውን ስራሕን ክጅምራ እየን ተባሂሉ እዚ ንኣና ደስታ እዩ መንግስቲ ንመንግስቲ ናይ ባዕሉ ኣቀማምጣን ኣካይዳን ይህልዎ ባዕሉ ይወዳእ እዩ ህዝቢ ንህዝቢ ግን ዋይ ብሱሩ ብጣዕሚ ኣብ ኩሉ ኣምሓርኡ ይኹን ኣብ ካሊእ ይኹን ኣብ ካሊእ ህዝቢ ንህዝቢ ይቐጽል ካብኡ ሰራዊትና ነጠናኽር ንሓግዝ ኣብ ቁሩሎ ክሽኹ የብሉ ጫማ የብሉ ቀለብ የብሉ ንሕና ግን ኣብ ዓራት ደቂስና እቲኣቲኣ ንገብር ለና ሰራዊትና ነጠናኽር ዝብል ግን ሕድሪ ንህዝቢ ትግራይ ንደቅኻ ድማ እቲ ዕላማ ሓደን ንጹርን እዩ ዳግማይ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ናብ ደማዊ ኩናት ከኣቱ የብሉን ኩናት ኣይንደልን ሰላም ኢና ንደሊ እዩ ዝብል ዘሎ ከም በዓል እዚኦም ዝኣመሰሉ ግን ንግሆ ተጫጭሖም ዝሓድሩ ዘለው ፖለቲካዊ ውድባት ወይ ድማ ፓርቲታት ዝበሃል እዮም ንህዝቢ ትግራይ ሰላምን ቅሳነትን ከልዮሞ ዘለው ሓንቲ ኣገዳሲት ዝኾነት ቪድዮ ሕፅር ዝበለት ቪድዮ ላህና ተኸታተልቲ ናባት ሚድያ እዚኣ ድማ ነጥብ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ዝነጥፉ ንውልቃዊ ረብሕኦም ጥራይ ዝሓስቡ ህዝብታት ሰላም ከይወርዶም ኣብ ኩናትን ዕግርግርን ጥራይ ንኽነብሩ ዝሰርሑ ብዙሓት ሰባት ኣለው ንዕኦም ትምልከት ሕፅር ዝበለት መልእኽቲ እውን ኣላህና ሓቢርና ንስማዕ እያ ተሰሪሖም እዮም ህዝቦም እንተፀሪፎም እንተሓስዮም እንተሓምዮም ጥራዮም ቪው ዝረኽቡ እዛ ቪው ከመይ ኢላ ነዞም ሕማቃት ሰባት ትወሃብ ዘላ ኢሉ ዝሓስብ ክሳብ ሕጂ የለን ኣልጎሪዝም ይብልዎ ንሶም ጸሊም ክጻረፍ ኣልጎሪዝም ቪው ይህቦ ጻዕዳ ክጻረፍ ቻነሉ ዓጽዎ እቲ ክቡር ባህሊ ይብርዝ እቲ ከዓ ክቡር ባህሊ የጥሪ ሃይ ኣፍሪካ ዓደይ ኣዳባይ ሳዕስዒት ባገበሩኺ ፕሮፌሰር ወረን ሕሜትን ግን እኮ ሓድሽ ኣይኮነን ኣብቲ ኢንተርኔት ስድሓን ኣባይታውን ብዙሕ ከጸልምን ክሓምን ዝውዕል ኣሎ እዚ ኸ ብኸመይ ምስ ዘመነ ሓበሬታ ይተሓስ ኣእምሮ ተኣፋፊ እዩ እንተዘይ ተጠቂምካሉ ንሱ እዩ ዝጥቀመልካ ኣፍሪካ ነቲ ጻዕዳ ዓለም ትብሎ ጸሊም ዓለም ምዕቡል ዓለም ኢለ ኣጽውዖ እረ ገለ ብነፍሰ ምትሓት ዝተጎብአሲ ነቲ ዝተፈጥረትሉ ዓዲ ገዲፋ ንምዕራብ ዓለም ዓዲ ሰብ ትብሎ ካብዚኣ ንላዕሊ መልሲ የለን ባሕሪ ንሶም ኣብ ዓዲ ሰብ እንተለው ንሶም እዮም ሰብ ንሕና ኣይ ሰብን ይትርጉሙ ሓላትዎ
حتى نحفاش سلمي سناتي كان ختعري يمسلك كان ذوي قش زعبي ودرخسي خهن زعبي ودرخسي كونغم عربي هذا نفسي ملا حبرتسبنا الطقسي ملا حبرتسبنا الطقسي كونغم عربي هذا نفسوه زدن زوز بزينب يتبحق التلوسي كابتن أبتي كبل سبنا النخسي ذكرات عنده بزيت حرسي ذكرات عنده بزيت حرسي بقوف عند ببلي عنده ملسي عندما تهجر كيدو ذرخسي تمالنا يطادقان متاللي تمالنا يجيتاجو متاللي أبداً بفتحة حبيب زمتاللي أبداً بفتحة حبيب زمتاللي تركو خيدون داب قلة صبري تركو خيدون داب قلة صبري ود جرعت ود بقلي ود جرعت ود بقلي تركو خيدون داب قلة صبري لقمات غنزبني حفاش متالدي دبراي عدي مسلك لومي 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 نلومي عدالينا زنبرنا مدبات نزي زتخاتتلكمو يمثل نيرو أبا كتصالي بغالب فليزبال مدبات كسابين الراقب دما أبا زلزلكمو سلامن تعنان نعوهم يغن نبات ميديا.